بسم اللہ الرحمن الرحیم۔ سرکار پیر پٹھاݨ دی دھرتی دے من موہݨے تے سوہݨے لوگو، ساݙے واسطے اعزاز ہے جو قسمت نال ولا ہک رات رل ٻہݨ دا سنجوگ نصیب تھی پئے۔ اور ساݙی دھرتی دا، تونسہ شریف دے شہر نال وابستہ دمان دا ماݨ، ساݙی سوہݨا ہک شاعر سئیں ریاض عصمت سئیں دی کتاب دی رونمائی وی نال نال تقریب ہے۔ ایں وقت ساݙی دھرتی دے جتنے وی وݙے شاعر ہن، موجود ہن ساݙے کولوں، کجھ رستے وچ ہن، آندے پئے ہن۔ ساݙے واسطے اعزاز ہے، ساݙے ٻہوں سارے دوست جیڑھے ہن، تشریف گھن آئن۔ ساݙے واسطے انہاں اے سعادت ݙتی ہے ساکوں۔ ساݙے اڄ دے خاص مہمانیں وچ سئیں خصوصی طور تے مہربانی کیتی ہے۔ ساݙے دھرتی دے ہک محقق، ہک ٻہوں وݙے سرائیکی دے، دھرتی دے، ایں پورے وسیب دے ݙکھ درد کوں سمجھݨ آلا، اوندے نال پیار کرݨ آلا ہک فرد اسلم رسول پوری ساݙے کول تشریف گھن آئن، ساݙے مہمان خاص ہن۔ انہاں دے اعزاز اچ تاڑی مارو چا جو پہلی دفعہ تشریف گھن آئن۔ ساݙی دھرتی دا مٹھل ماݨو شاعر سئیں عاشق بزدار سئیں، سئیں اقبال سوکڑی صاحب، سئیں منظور دریشک سئیں، سئیں چاند خان دریشک، سئیں صوفی تاج اور ساݙے لیے دی دھرتی تے آیا ہویا ساݙا مہمان سئیں ملک ریاض حسین سامٹا وی ساݙی اڄ دے محفل دے خاص مہمان ہن۔ اے کجھ فارمیلٹی ہوندی ہے کہیں بزم دی، کہیں محفل دے واسطے، ورنہ ساݙے واسطے تساں سارے دوست، ساݙے مہمان ہو۔ تساں ساݙا آدر کیتے، ساکوں اے ماݨ ݙتے وے جو ساݙے اے سنجوگ اچ کٹھے تھئے ہو۔ ساݙے واسطے اتنے ہی تساں محترم ہو جتنا ساݙا کوئی مہمان محترم ہے۔ تھوڑی جیہاں کتاب دی رونمائی دے حوالے نال ساݙی ایویں 2، 4، 5 منٹ واسطے کجھ تقریب ہے، اساں اوکوں پورا کریسوں۔ اڄ دی جیڑھی کتاب نشانی دے حوالے نال اڄ دی تقریب تھیندی پئی ہے، میݙا دل آہدے کہ میں ہوں شاعر دے ݙو چار شعر سݨا کے ایندی ابتدا کراں کہ جݙاں کوئی رت سہانی یاد آئی اے، جݙاں کوئی رت سہانی یاد آئی اے، میکوں تیݙی کہانی یاد آئی اے۔ چنڳا لڳے تے تھوڑیاں تاڑیاں مار چھوڑیا کرو، اساں شاعر لوگ ہیں، ذرا پھوتی لوگ ہوندے ہیں، خوش تھی پوندے ہیں۔ سارا زندگی ہی تماشے نال گزری اے۔ ݙٹھے چوݙی دے چاندݨ دا میں جوبن، ݙٹھے چوݙی دے چاندݨ دا میں جوبن، تیݙی الہڑ جوانی یاد آئی اے۔ میں انڳلیں دے ٻٹاکے جو کڈھے ہن، تیݙی مندری نشانی یاد آئی اے۔ بسم اللہ سئیں، بسم اللہ سئیں، مہربانی سئیں۔ شعر ریاض عصمت دا ہے، داد میں قبول کریندا پیاں اپݨی محبت کولوں۔ میں انڳلیں دے ٻٹاکے جو کڈھے ہن، تیݙی مندری نشانی یاد آئی اے۔ کرائے دے گھر دے وچ گزران ساݙی، ممتاز گرمانی سئیں، کرائے دے گھر دے وچ گزران ساݙی، مکان اچ لامکانی یاد آئی اے۔ چنڳا شعر لڳے تے ریاض عصمت دی بارگاہ وچ بھرپور تاڑیاں دا۔